تنهنجو ڪاڪوس ۾ تون ويٺو آهين نه؟ اري بيهه بيهه ڪٿي ٿو وڃين؟ مان اهڙو جهڙو ڪجهه نه ڏٺو آهي. ٽينشن نه کڻ تون نه. ٽائيم تي نه وڃان ها نه ته وهي وڃي ها منهنجو. باز نالي جو جيڪو پکي ايندو آ ان مان ڪهڙو باز اڏي نه سگهندو آ اهو ٻڌايو مون کي. اهو ته سمپل آ لونڊيا باز. نڪري وڃي تان. موئا لونڊيا باز جي اولاد. نڪري وڃ منهنجي ڪلاس مان. منهن نه ڏيکارجي ڪڏهن. يار منهنجي بوائي فرينڊ مون کي ڇڏي ڇڏيائين ڇا ڪيان. کڏ ۾ وڃي پئون هاڻي ٻيو ڇا. سر اڄ ايگزام هئي نه. بڙوائي اڌ ڄيراڻي ضرور ئي توکي موت ڪو پوئي رنڙا. ڀائو توهان کي پڪي سنڌي ايندي آ نه؟ هڪ سوال جو جواب ڏجو گلاب جامبوء کي سنڌيء ۾ ڇا چئبو آ؟ گلاب جامبو ياد نٿو اچي. ڇا توهان جا ڏند خراب ٿي ويا اٿو؟ توهان کي صفا ڪرڻا اٿو؟ هه؟ مون کي ڏسو، مان پنهنجي وات ۾ ٻه ٽي ڏينهن ڪوئا وجهي رکيا هيا، مست صفا ٿي ويا. وي. ڀائو ٻڌو آ موديء جا توهان ڪٽي ڇڏيا اٿو. ڇا ڪٽيو آ کلو ٻڌائي نه ڪتي جا پٽ. ووٽ ڀائو ووٽ. رنڙيا اسان ڪڇ نه ڪيو آ چنبا کائيندين هاڻي منهنجي هٿ جا هل نڪر هتان. اوئي مون کي به کارائي نه. کارائي نه مون کي به ڏاڍي بک لڳي آ. مالڪ آهين ڪي نه ظالم آهين، ڪيئن پوندئي پيٽ ۾، کارائي نه. ڀائو مون کي هيء ڳالهه خبر پئي آهي ڪي توهان چانور جو ورت رکندا آهيو پر پيئڻ جو ته توهان ان ۾ به چالو ئي رکيو اٿو. خالي ورت نه ٽٽيو ان لاء چکڻي ۾ توهان فراڙي، چيوڙو ۽ ڦڪي سينگ کائيندا آهيو. ڀلا ائين ورت ۾ بوتل چاڙهڻ صحيح ڳالهه آهي؟ It's great, it's great, it's great.